بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ دوستو، حماد سامٹیا دی طرف توں دوستو سلام تھی ڳیا۔ دوستو، اڄ تہاکوں میں اپݨی گھوڑی دوستو ݙکھیندا پیاں، دوستاں دیاں وی گھوڑیاں تہاکوں ݙکھینداں، لیکن اڄ میں اپݨی ذاتی گھوڑی ݙکھیندا پیاں۔ دوستو، ماشاءاللہ گھوڑی تریجھے مہینے چ ڳبھݨ ہے دوستو، ٹھیک ہے، ٻہوں اچھی ہے، تیز بلڈ ہے۔ اچھا۔ ٻہوں تکھا بلڈ ہے دوستو۔ ایندا بلڈ تے دوستو مک ویندی ہے، ایندے تے چڑھݨ والے کوں جگرے والے بندے دا کم ہے۔ ایویں ہے۔ حماد بھائی، میݙا ہک سوال ہے، گھوڑی کتنے دی گھدی ہاوے تساں؟ کاشف، تیݙا ٻہوں اچھا سوال ہے۔ اے گھوڑی دوستو، اگر میں تہاکوں ݙسیساں کہ میں اتنا دی گھدی ہے، تساں حیران تھی ویسو۔ اچھا۔ او کیویں دوستو؟ دوستو، اڄ کل گھوڑاں the rate ٻہوں زیادہ ہے۔ کروڑ روپے تے وی گھوڑا وکدا ہے، 2 کروڑ تے وی گھوڑے وکدے۔ اچھا۔ 80، 85، ہاں، ساݙے لیول علاقے دی 30 لکھ، 40 لکھ، 50 لکھ، 15 لکھ، 10 لکھ، 12 لکھ۔ تے اے کتنے دی؟ اے دوستو، میں تاں سیل کرݨی کونی۔ مطلب، گھدی کتنے دی؟ اپݨی بریڈ واسطے رکھی پیاں۔ اچھا۔ دوستو، اللہ دا شکر ہے، ایں میکوں بڑا کجھ ݙتا ہے۔ اللہ ایندی حیاتی رکھے۔ ہاں، ہک ڳالھ دوستو میں ݙسیساں تہاکوں، اے دگاڑا، لوک ایں دگاڑے دے بارے بڑا آدھن کہ دگاڑے والی گھوڑی صحیح نہیں ہوندی۔ نہیں ہوندی۔ ٹھیک ہے، لیکن میݙی ذہن دے مطابق، میݙا تجربے دے مطابق کوئی ایسا ڳالھ نہیں۔ خدا بݨائیے ہر شے کوں۔ ایویں ہے۔ لوک آدھن دگاڑے والی گھوڑی نقصان کریندی۔ اچھا۔ دوستو، میݙی گھوڑی دگاڑے والی ہے۔ ٹھیک ہے، ہݨ ایندا تہاکوں میں ݙساں جو ایں دگاڑے والی گھوڑی میکوں کتنا فائدہ ݙتا ہے۔ کیا فائدہ ݙتا سی؟ ہاں، او کاشف تیکوں ݙسیساں تے دوستاں کوں ݙسیساں۔ اچھا۔ دگاڑے والی گھوڑی میݙی، میں اے گھدی ہے 40,000 روپے دی۔ 40,000 دی؟ کیا؟ 40,000۔ 40,000۔ صرف؟ اڄ توں تقریباً 8 سال، 7 سال پہلے۔ اچھا۔ ٹھیک ہے دوستو، میݙا دوست ہے، اوکوں میں گھدی۔ پہلا ایں میکوں دوستو نکری ٻہاݨ کے ݙتی ہے، جیڑھی میں 10 لکھ روپے دی سیل کیتی ہے دوستو۔ اچھا۔ ٹھیک ہے، ولا ہک گھوڑا ݙتا سی دوستو، او میں سیل کیتا ہے، دوست کوں محبت اچ ݙتا ہے، او ریٹ میں کیا ݙساں دوستو، اوہی میں سیل کیتا ہے۔ ولا دوستو، میݙا گھوڑا سلطان ڄما ایندے وچوں، جیڑھا اڄ کل میں میلاں چ تہاکوں ہی ݙکھینداں تے آپ ہی میلے چ وینداں، میلے بھڄداں۔ فخر سلطان۔ فخر سلطان، گڈ کاشف۔ اچھا۔ اوندے بعد دوستو، ایں میکوں ہک ٻیا پھل دوستو ݙتا ہے، لیکن او میݙا اللہ کوں پیارا تھی ڳیا۔ اوئے۔ لیکن دوستو، اوکوں، اوندا میکوں 6 توں 7 لکھ لڳا آیا، 5 مہینہ دا وچھیرا آئی دوستو۔ تے ہݨ گھوڑی ولا ماشاءاللہ کاشف ایݙو والا سے کوئی مسئلہ نہیں۔ ہݨ ماشاءاللہ گھوڑی تریجھے مہینے چ ڳبھݨ ہے، گھوڑے مرتجز کوں دوستو۔ اچھا۔ ٹھیک ہے، پریگننٹ ہے، نکرے گھوڑے توں دوستو۔ تے لوک آدھن دگاڑا گھوڑی نقصان کریندی ہے دوستو۔ میکوں تاں اللہ تعالیٰ ایندے چوں ٻہوں ݙتا ہے، میں تاں دگاڑے دے خلاف ہاں دوستو۔ گھوڑاں دے شوقین ہن دوست، او کمنٹ کریسن کہ واقعی حماد توں غلط آہدا پئیں یا صحیح آہدا پئیں۔ جیڑھے نہیں رکھدے انہاں کوں تاں نہیں پتہ۔ حماد بھائی، ہک میݙا ٻیا سوال ہے، تہاݙا اے، میں منینا نواباں والا شوق ہے، تہاکوں اے شوق کیویں لڳا ہے؟ ہاں کاشف، اے جیڑھا شوق ہے انسان کوں ہک دفعے پئے ونڄے تاں اے نہیں لہندا، ٹھیک ہے؟ نہیں لہندا۔ اے مطلب ہے دوستو، اے شوق جیڑھلے ہک دفعے تھی ونڄے نا انسان کوں، اچھا۔ اے اوندے خون وچ ہوندا ہے۔ خون۔ ٹھیک ہے؟ ساݙے نانا، ݙاݙا، پراݨے خاندانی بزرگ ساݙے گھوڑیاں گھوڑے رکھدے ہن۔ اچھا۔ ایں وجہ توں خاندان وچوں، مطلب ہے اپݨی فیملی چوں، 18 والا چوں میکوں شوق تھیا دوستو۔ اچھا۔ ٹھیک ہے؟ تے اچھا شوق ہے، ہاں۔ ماڑا شوق نہیں۔ اوکے۔ نال پرافٹ ہی ہے، اچھا۔ سارا کجھ شوق ہے، تھوڑا اوکھا ہے، ہاں، ہاں۔ مطلب ایندا کرݨ، ایندا ٻدھݨ، کھولݨ، مطلب عام ٻیلی دا مسئلہ ہے، جیڑھا اگر مال تہاݙے دی کریندا ہے، تساں آکھو بھئی او کریسی۔ وت مسئلہ ہے۔ ہاں، کاشف، ہک تیکوں ٻئی ڳالھ ݙسیساں۔ جی، جی۔ اگر کوئی لوک سوچیندے نا، میں گھوڑی رکھساں تے کاروبار کریساں تے فلان کریساں، ایندے چوں ٻچے گھنساں، سیل کریساں، ہاں، ہاں۔ اپݨا شوق کریساں۔ ٹھیک، ٹھیک۔ لیکن میݙی سمجھ اچ او دوست وی غلط ہے۔ کیویں کاشف؟ پہلی ڳالھ ہے کاشف، اے پیاراں دی سواری ہے۔ ایویں ہے۔ ایندے نال محبت نال اگر خود جے تک نہ کریسو، اے تہاݙے خون نال نہ رلسی۔ نہ رلسی۔ اے تہاکوں فائدہ گھٹ ݙیسی۔ گھٹ ݙیسی۔ جے تک ایندی خود خدمت کریسو، اے تہاکوں فائدہ ݙیسی۔ اچھا۔ مثال دے طور تے، ایکوں جو سٹو، داݨا سٹو، ݙالا سٹو، پاݨی پلاؤ، یا گھا گھتیندے وے تک بعض اوقات خود ایندی محنت کریسو، اللہ مہربانی کریسی، اللہ بے نیاز۔ ہاں۔ او ولا تہاکوں فائدہ ݙیسی۔ آکھسو پیسے والے لوگ ہیوے تاں او بھئی ٻیلی کریسی، نوکر کریسی، اتنا پرافٹ نہ تھیسی جے تک انہاں کوں خود محبت نہ ݙیسو۔ نہ کریسو، ہمارے کمال ڳالھ کیتی وے۔ امیر لوگ ہیوے، برانڈ لوگ ہیوے، لیکن ایندے نال فقیراں وانگوں رہوݨا پوسی۔ ہائے، مکا سٹے۔ السلام علیکم۔